Hi Leute, ich bin die Lulu. Ich bin 16 Jahre alt und ich singe ziemlich gerne. Und ich habe seit neuestem entdeckt, dass ich Kurdisch auch total gerne singe. Ich bin nämlich Kurdin aus Syrien. Und ja, ich singe heute für euch Esmeri. Das kennt wahrscheinlich gar keiner von euch, weil das nie rausgekommen ist. Mein Papa hat die weiteren Strophen hinzugedichtet und ja, dann die Melodie gab es schon und dann habe ich einfach mal drauf losgesungen und hat sich gar nicht mal so übergehört, sagen meine Eltern. Und مرحبا أنا بملي لافا الشازدة سالمة الألمانيا مظن بيما وأزي إيروش هوا رسترانا كي بيجم أسمري يا حسين جزراوي يا أس شمالة فقامة السوري خدي دامة إبلا أبازي دستيكم. Ich fange jetzt an, so. اسمرت شوفي تشهلنا جبو عالمي هربلانا اسمرا مني اسمرت شوفي تشهلنا جبو عالمي هربلانا اسمرا مني هجر روجي استنبينم والله ابو من يفرمانا عايش دردي غريبي هجر روجي استنبينم والله ابو من يفرمانا عايش دردي غريبي اسم البجنات بلندا تقريحانا النافا قندا اسمرا مني اسم البجنات بلندا تقريحانا النافا قندا اسمرا مني هجر روجي استنبينم قوليكم اس دكوبافي عايش دردي غريبي هجر روجي استنبينم قوليكم اس دكوبافي عايش دردي غريبي اسم البجنات بلندا تقريحانا النافا قندا اسمرا مني اسم البجنات بلندا تقريحانا النافا قندا اسمرا مني هجر روجي استنبينم قوريكم اس مالو قندا عايش دردي غريبي هجر روجي استنبينم قوريكم اس مالو قندا عايش دردي غريبي اسمك شوفي تشهلنا جبو عالمي هربلانا اسمرا مني اسمك شوفي تشهلنا جبو عالمي هربلانا اسمرا مني هجر روجي استنبينم والله ابو من يفرمانا عايش دردي غريبي هجر روجي استنبينم والله ابو من يفرمانا عايش دردي غريبي. Ich hoffe mal, es hat euch gefallen. Es ist das erste Mal, dass ich wirklich so kurdisch gesungen habe. Ich habe es einfach ausprobiert und mal gucken, was ihr so dazu sagt. Okay, ich weiß jetzt nicht, wie ich jetzt das kurdisch sagen soll. يعني بلكي كيف يعني كيف أواجه لهات خوش قود هما بندا بنويسن وشمرا as كرديجي تفهم دكم يعني ونكارن كرديان ألماني an إنجليزي an فرنسي شمر بنويسن. Ja, könnt auf Englisch, Deutsch, Kurdisch oder Französisch schreiben. Ich kann darauf alles dann antworten und ja. Eva Basch, schönen Abend noch, bis dann, ciao.